ايمن گواهه ڪانهي، ام ايمن ثبوت آهي. انهي جي ڪري هن کان پڇو هي ڪنيز آهي منهنجي بابي جي. پهرين ڪنيز هئي منهنجي ڏاڏي حضرت عبدالله جي. منهنجي بابي کي ڏاڏي منجهان ميراث ۾ ملي آهي. منهنجو ڏاڏي جو وارث منهنجو بابو ٿيو آهي. توهان ڪيئن چئو ٿا نبي وارث ناهن؟ منهنجو ڏاڏي جو وارث منهنجو بابو ٿيو آهي. هي ٻانهي توهان جي سامهون آهي. جيئرو ثبوت ۽ پڇوس ڪنهن جي ٻانهي هئي؟ منهنجي ڏاڏي عبدالله جي ٻانهي هئي. منهنجي بابي کي ميراث ۾ ملي آهي. ثبوت توهان جي سامهون آهي. توهان چئو ٿا ته نبي ڪنهن جا وارث ناهن ٿيندا. وورث سليمان دائود، سليمان وارث آهي دائود جو. پوري توجه جو طالب آهي. نبوت ۾ ٿورئي، نبوت اها نوڪري ڪانهي جيڪا ڪوٽا ۾ ملي. نبوت هتي ملندي ئي ڪانهي جو ڪنهن کي اٺن سالن کان پوء ملي ته ڪنهن کي 15 سالن کان پوء ته ڪنهن کي 40 سالن کان پوء. نبوت هڪڙي ٽيم سڀنن نبين کي ڏنئي. تڏهن معراج واري رات فرمايائين، پڇ هنن نبين کان ته مون هنن کي نبوتون ڪهڙي شرط تي ڏنيون. ايمان آندن تو تي تنهنجو ڪلمو پڙهين نبوتون ڏنيون مان. هتي نبوت ٿورئي ملندي آهي. ملي سڀنن کي عرش تي هڪ ٽيم وئي زمين تي پنهنجي واري ۾ آئي. پوري توجه جو طالب آن. الله اوهان کي حفظ امان عطا فرمائي. حضرت دائود جا 17 پٽ هئا. وارث هو سليمان حڪومت ۾. حضرت دائود وٽ حڪومت هئي. طالوت ۽ جالوت جي جنگ لڳي هئي. لا طاقت لنا اليوم بجالوت وجنوده. جڏهن قوم چوڻ لڳي اسان جالوت سان نه ٿا وڙهي سگهون ته طالوت چيو ڪير آهي جيڪو هن کي ماري اهو منهنجي حڪمراني جو وارث ٿيندو. انهي کي مان حڪومت ڏيندم. قرآن چئي ٿو وقتل دائود جالوت. وقت ڪونهي. سوره بقر پارو نمبر ٻيون آخري رڪوع پوري داستان آهي. حضرت دائود وٽ حڪومت هئي. منهنجي نبي وٽ حڪومت هئي يا نه؟ فلا وربک لا يؤمنون حتي يحڪموک مون کي قسم آهي محبوب تنهنجي رب جي ايسيتائين هي مؤمن نه ٿيندا جيسيتائين توکي پنهنجو حاڪم تسليم نه ڪن. ته منهنجي نبي جو حڪومت ۾ وارث ڪير آهي؟ نبوت ۾ ڪوئي نه ٿيندو، ڇو جو منهنجو آقا خاتم الانبياء آهي، هن کان پوء نبوت آهي ئي ڪونه. حڪومت ۾ منهنجي نبي جو وارث ڪير آهي؟ هي پڙهيل لکيل مجموعو تشريف فرما آهي. مان علي الاعلان چوان پيو، لائوڊ اسپيڪر ۾ رڪارڊ ٿئي پيو، سڀنن جا وارث پٽ ٿيا، سڀنن جا وارث. آدم جو وارث ان جو پٽ شيس، شيس جو وارث ان جو پٽ انوش، انوش جو وارث ان جو پٽ مهلائيل، مهلائيل جو وارث ان جو پٽ يارد، انهي جو وارث ان جو پٽ متوشلخ، ان جو وارث ان جو پٽ عبداللمڪ، ان جو وارث ان جو پٽ نوح، نوح جو وارث ان جو پٽ سام، ابراهيم جو وارث پٽ اسحاق، اسحاق جو وارث پٽ يعقوب، يعقوب جو وارث پٽ يوسف، اسماعيل جو وارث پٽ قيدار، سليمان، دائود جو وارث پٽ سليمان، پٽ نه هو ته زڪريا الله کان پٽ گهرڻ لڳو تاڪه وارث ٿئي آل يعقوب جو. هتي پيرن جا وارث پٽن، سائين الاهي بخش وارث پٽ دلبر سائين، سائين سهڻو سائين وارث پٽ سڄڻ سائين، سائين قمبر وارو سائين وارث پٽ عطا حسين بخاري سائين، مولوين جا وارث پٽن، شاهه احمد نوراني وارث پٽ انس نوراني، مفتي محمود الرحمان وارث پٽ مولانا فضل الرحمان، خادم حسين رضوي وارث پٽ سعد رضوي، قومي نوابن جا وارث پٽن، وڏو هو علي گوهر خان مهر پر غلام محمد خان مهر جو وارث پٽ محمد بخش خان مهر، وڏو آهي نادر اڪمل لغاري، مگر وارث فاروق لغاري جو پٽ جمال لغاري، لغارين جا وارث پٽ، کوسن جا وارث پٽ، چانڊين جا وارث پٽ، رندن جا وارث پٽ، منهنجي نبي کي پٽ نه هئا ڇا جو دوست پڳ ٻڌي ويهي رهيا. پوري توجه جو طالب الله اوهان کي حفظ و امان عطا فرمائي. ابناءنا و ابناءڪم توهان پنهنجا پٽ وٺي اچو مان پنهنجا پٽ وٺي اچان. جي حسنين کي نبي سائين جو پٽ نٿو مڃين سيڻ زهرا کي ته ڌيء مڃندين نه. پوء ڌيئون وارث ناهن ٿيون ڇا؟ جواهر لال نهرو جي وارث ٿي ڌيء اندرا گانڌي، ذوالفقار علي ڀٽي جي وارث ٿي ڌيء بينظير، نواز شريف جي وارث ٿي ٿي هلي ڌيء مريم نواز، انهن گنهگارن جون ڌيئون وارث ٿي سگهن ٿيون، محمد جي ڌيء وارث نه ٿي ٿي سگهي. نه، اٺين شاخ ۾ آيل مؤمنو جملو منهنجو هي آهي چاچا محمد حسين، جنهن نه مڃيو اندرا گانڌي کي اهو ڪانگريس مان نڪري ويو، جنهن نه مڃيو بينظير کي اهو پيپلز پارٽي مان نڪري ويو، جنهن نه مڃيو مريم نواز کي اهو نون ليگ مان نڪري ويو، جيڪو نه مڃي فاطمه کي سو اسلام مان نڪري ويو. ڪنهن ٻئي جو وڃي ڌيڻ ڌرم اختيار ڪر شريعت سائڻ جي باري.